Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هذا اللي دحان دوعلكم دحان دحاديركم ملع عالم زلهم سمعتنا سلام نأخذكم يخون زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش سخونكم كعامن قاعد احنا مساهم لنا ناي كل شيء عمد مستي ناي زبيت سب ناكل كوينكم كتقصلوا سبسكرايب زي جوركم سبسكرايب كبروا لايكن شيرن غيركم نخجم وون بخبري نعدمكم سمعته تعالى مقبارن سبسكرايب زي جوركم تكون كعام سبسكرايب جورو لكن تجوروا تلهم بزح سبب نقريو إذا حق زيمو نسو مقبار هيترسعوا من مجزية يودلكم من بون تخافلو نجار يلن لايك جورو زينا لكم باركس بتاعم بزجر مكونات أونت نمزراب منجست تجراي إني حدا أنت نزار وأنت لنا أنت نبلكم تلهم وتخكل يخام تقولين من ترتري بالليل حد يشجعني يوص يزلو كوص اللو نالنا ويننا عيرنا بفلاي أنا تجرا لاي جرمن بزلا على خنت نتزاربنا على زنورنا هنا كل نجار دقاقمنا هزاربنا هنا خنديز أكل اتم مرحتون ببعلتهم مخون يخل ناينا سميعهم مخون يخل جد قال بقال تنزبلنا ين كبهالا اللون كصحافة زبل زبلنا ين بحقي واسينا اللوع بزرزر نواخاتهم كبلانية كشع مجرشا مسانا صانيحهم سمعوه ازي كسمع زلويو ازي بفلاي نايلهم معانت سمعتي لا يقبروه نتفلطوه شير قبروه أغمطوه هاتيمكم ولا وسيدكم نهتفلط أمن قد زرخوكم وسبون هابوه بتعمي أقداس زخونة حتصير حبرتاي بزوح يو قصد اللو يتو وصي زلوغ حقي قد اتوانا قد نمقدال زملكت انت قادل تزملكت وصي ازني هذا هزي زنبالكم قد برينت غيركم يميخون ريكارد غيركم يميخون نغلو سوا سمعوه ازي حق زي تحس ترخبه حيال زخونه ما صعت سله صبويه مالتي بتعم وينا ولنا الغور وينا انا زنورنا ليو ناو نحلف شعب مጨረሻ سمعوني حصاريا تهزن بالكم مريصه انا تهزن بالكم زلكم نمنتاي اتا ندليا زنبرنا اتا تملكتن هزني هابزا هزوان نمخته تملكت ذا حق زي اينا واخاتكم كبلا سايصنحو ناو نحلف حبرنا نسمعيو ያው እንግዲህ ሁሉ ሺህ አምዝ ነግረኩም በመሐረኛ ተማሂረ ስለዛዓወሁ ትግርኛ አይተማርኩ ወንዲ ትግርኛ ሓደ አይነት ፊደል ወን ሃሎ ግዕዝ ሃሎ ንምንታይ ከም ኳኑ በጣም ይከብድዩ ስለዚህ ቁርተንት እንተንብብ ተለኹ ተጋገየ ነገር እንተልዩን እርም ክተብሉ ዝሓተኩም ሰማዕተይኩም ትኩሉ ሺህ ንሓተትናኩም ኩሉ ሺህ ዓመ ፖዚቲቭ ዝኾነ መልስ ሒዝኩም ብዙሓት ሓንቲ ቃል ሓተት ተለኹ መልስ ትጽሕፉልይ ማለት እዩ በጣም የዘመስግን እዚ ከዓመ እዚ እናልኩም ባርክስ ናኡ ንሕለፍ ሰማዕተይ አንቀጽ 4 ወሰን ተፈጻሚነት ይብለሎ እዚ አዋጅ አብ ትግራይ ወይ ካብ ትግራይ ወጻኢ አብ ዝኾነ ቦታ ወይ ከባቢ ኮይኑ ዜግነቱ ወይ ዝመጸሉ ከባቢ ብዘየገድስ አብ ልዕሊ ዝኾነ ሰብ ኣብዚ አዋጅ አብ ዝተደንገገ ዋኒን ተፈጻሚነት ይህልዎ ይብለሎ ንማንም ተፈጻሚነት ከም ዘለዎ አንቀጽ 17 እዚ አብ ደንብ ገርኩም ስምዑ ዋዛ አንቀጽ ያ ያኸንበልኩም ተዛልየ ዝነኹ ሰማዕተይ ንመኸተ ምዕንቃፍ مخاته نمعنقاف زغبريو قصر حدا زخونه سب لوعلاوينت هلونا دحننت حزب تግራይ وحسن مغبار كغادل زغبؤو نخيغادل بمحساب زحابه ወይ كحبق زغبره ወይ ካብ ሰራዊት ሞሊቁ ናብ ገዝኡ ዝተመለሰ አባል ሰራዊት ትግራይ زحابه ወይ كحبق زغبره እንተኮይኑ ካብ ሓደ ዓመት ክሻዕ 5 ዓመት ክበጽሕ ዝኽእል صنوع مأسرتي كاب 10,000 بر كسع 50,000 بر مقصعة جنزب يقصع يبلكم الله كالأي أفتصاصما اتجبن بشلالتنينت زتفتصما انت غينو كسع 5,000 بر زبصح جنزب يقصع يبلكم الله سالساي زخونه امبارح ابال كوميتي مخته حلافي ممحدار حلافينت مملمال تعلامي زلو زخونه سب አብ ሰራዊት ትግራይ ተሰሊፉ አንጻር ጸላኢ ክምክት ወይ ከገልግል ወይ ክሕግዝ ሕጋዊ ግቡእ ንዘለዎ ትግራዋይ ንኸይምክት ሓሲቡ ግቡእ ከይፍጽም ዝገበረ ወይ ካብ ስሩዕ አሰራርሓ ወጻኢ ዝመደበ ወይ ተመሳሳሊ ናይ አድልዎ ስራሕ ዝሰርሐ ወይ ተመሳሳሊ ተግባር ዝፈጸመ እንተኮይኑ ካብ 3 ዓመት كشع شوعت عمد زبصح صنوع مأسرتي بر 10,000 ناي جنزب قصعات يقصع يبلكم الله رابعاي زخونه سب
ኣብ ትግራይ ወይም ካብ ትግራይ ወፃኢ ኮይኑ ዝኾነ ሰብ ወይ ህዝቢ ትግራይ ወይ ሰራዊት ትግራይ ከይጋደል ወይ ከይምክት ወይ ኣብ መኸተ ብዝኾነ መንገዲ ከይሳተፍ ዓሊሙ ብሚድያ ኾነ ካልእ ሜላ ተጠቒሙ ዘለዓዓለ ወይ ዝመርሐ ወይ ዝፈጸመ ወይ ነዚ ዝውዕል ገንዘብ ዝሃበ ወይ ዝኣከበ ወይ ዘከፋፈለ ወይ ተመሳሳሊ ተግባር ዝፈጸመ እንተኾይኑ ካብ 5 ዓመት ክሳዕ 15 ዓመት ክሳዕ 15 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ይቕጻዕ ይብለኩም ኣሎ ሰማዕተይ። ኣፈጻጽምኡ ከቢድ እንትኸውን ድማ ካብ 15 ዓመት ክሳዕ 25 ዓመት ብዝበጽሕ ጽኑዕ ማእሰርቲ ይቕጻዕ። ዕልል ዘብል እዩ። ዕልል እናዋልኩም ስምዕዎ። እዚ ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ወዲ ሃፍታም፣ ወዲ ድኻ፣ ወዲ በዓል ስልጣን፣ ወዲ ገለመለ ዝብል ምንም ፍልልይ ዘይብሉ ኣዋጅ ወፂኡ ዝኒሆ። ዕልል እናዋልኩም ስምዕዎ። እዚ ገበን ብትካል ሚድያ ወይ ካልእ ተመሳሳሊ ትካል እንትፍጸም ብመሰረት ሕጊ ዝህልዎ ቅፅዓት ገንዘብ ከም ዘሎ ኮይኑ ፍቓዱ ክስረዝ ፍቓዱ ክሳብ ምስራዝ ምውራስን ዝበጽሕ ቅፅዓት ይቕጻዕ። አንቀጽ 18 ክብሪ ምግዳልን መስዋዕትን ምንእኣስ ዝኾነ ሰብ ብጣዕሚ እዚኣ በደንብ ልዋ ኣታ ቆራይ ኣታ ዕውር ኣታ ሓንካስ ኣታ ገለና ወሊኦም ዝፀርፍዎም ዘለው ብጣዕሚ እዚኣ ከዓ ምቁይ እናበልናላ ዝነበርና ኢና። ብጣዕሚ ደስ ትብል እያ። ስምዕዋ ብሉ ዝኾነ ሰብ ክብሪ መስዋዕቲ ምግዳል ተጋደልቲ ስድራ ተጋደልቲ ንምንካእ ብምሕሳብ ብዘረባ ወይ ብጽሑፍ ወይ ብምስሊ ወይ ብኻልእ ብዝኾነ ሜላ ዘዋርድ ተግባር ዝፈጸመ ካብ 5 ዓመት ክሳዕ 15 ዓመት ዝበጽሕ ጽኑዕ ማእሰርቲ ክሳብ ብር 10,000 ዝበጽሕ ናይ ገንዘብ መቕጻዕቲ ይቕጻዕ። ኣፈጻጽማ እዚ ገበን ብሚድያ ወይም ብኻልኦት ውዳበታት ብዝተወደበ መንገዲ ዝተፈጸመ እንትኸውን ካብ 10 ዓመት ክሳዕ 15 ዓመት ዝበጽሕ ጽኑዕ ማእሰርቲ እንካብ ብር 50,000 ክሳዕ ብር 100,000 ዝበጽሕ ናይ ገንዘብ መቕጻዕቲ ይቕጻዕ። እዚ ገበን ኣብ ምፍጻም ዝተሳተፈ ዝኾነ ሚድያ ወይ ካልእ ትካል ወይ ውዳበ ካብ ብር 300,000 ክሳዕ ብር 500,000 ናይ ገንዘብ መቕጻዕቲ ይቕጻዕ። 3 ክብሪ ኣዶታት ትግራይ ወይም ህዝቢ ትግራይ ወይ ኣብ ሕጊ መንግስቲ ዝተደንገገ ክብሪ ባንዴራ ወይ ብሄራዊ መዝሙር ወይ ወለዶታትን ህዝቢ ትግራይን ዝገብርዎ ቃልስን ናይዚ ዝተኸፈለ መስዋዕትን ንምንኣስ ወይም ንምጽልእላእ ወይም ንመኸተ ህዝቢ ትግራይ ዘዋረደ ወይ ዝረገጸ ወይ ግቡእ ክብሪ ከይረክብ ዝገበረ ወይ ተመሳሳሊ ተግባር ዝፈጸመ ክሳብ 5 ዓመት ዝበጽሕ ቀሊል ማእሰርቲ ክሳብ ብር 10,000 ዝበጽሕ ናይ ገንዘብ መቕጻዕቲ ይቕጻዕ ይብለኩም ኣሎ። አንቀጽ 18 እናወዳእኹ እየ ሰማዕተይ። ተፈጻሚነት እዚ ኣዋጅ 1 እዚ ኣዋጅ ብቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ እንካብ ዝጸደቐሉ ዕለት ያው ገና ኣይወፀን ዘለኹም ዝለኩም ዘለኹ 2018 ዓመተ ምህረት ጀሚሩ ተፈጻሚ ይኸውን። ኣብዚ አንቀጽ ንኡስ አንቀጽ 1 ዝተገለጸ እንተሃለወ እውን ተፈጻሚነት ኣብዚ ኣዋጅ ካብ አንቀጽ 35 ክሻዕ አንቀጽ 48 ዝተደንገጉ ገበናት ካብ ጥቅምቲ 24 2013 ዓመተ ምህረት ጀሚሩ ይኸውን። ምክንያቱም ቶም ኣብቲ መኸተና ዝተጎዱ ኩሉ
ዝበፅሖም ዘናእስ ዝፀርፍ ዘዋርድ خناس حزو قبرهم كل نجار زقبر تقطعيو بدحار تمليسو خاب 2013 جميرو يخون يزول زله بتعم صبغيو دكتور دبرصين قبر ميكائيل دكتور بريزيدنت بهراوي كللاوي منግስት ትግራይ መቀለ ይብለሎ مسمعتي እዙይ بتعامي زحጉስ እዩ ብዙሕ ግዜና ተዛራብናሉ ዝነበርና እዩ እንታይ ምና መخنلو እዙይ ሪከርድ ገርኩም نسب اسمعوه شير قبروه لايك قبروه بزح فتاون سألان كسمع اللوه يقدر حق سلازخونه يكونن يقدر بتقراي سلازي يكونن يقدر بدي سوا خوين كازب بحالم عبيتم كيدو أيام اللتن اندحر فصيمو مو دزي ماسرجان اندحر تتحيزوه عفتازرة راخب اللاغزي إذا هزنيه منقستنا بلسقنا صباح نقوه زفرسيو عبدي سوا خوينم عب زخونه بوتاتات خوينم زتقادلو زخلي بيتشا زحق زن حق دم بوصيل زنوا زن خجبرا زي يجبن ناقور تصنحو نكاب كلتشحن 13 جميرو هاي مش خندي عامت مأدي حمشت عامت جميرو تفصام انت تخوني تحت تخوني جبن يمزفصمو زلو جبن تجيغنا نعدو خبل عينو سنو اقرو كل ነገር ዝሰአነ እናጸረፍካ እናዋረድካ ዝንበረሉ ታይጠም ይኳዳ ሆን ካን ከይድካ ንስኻ ከምዝልካ ዳ ሆን ካን ከይድካ ወዲ ኸንተ ሞተሞ እንታይ ሞ ክገብረክ የገለመለና ተባሃለን ወለዱ ንኽናስሑና ተጸረፈ ዝነብር ዘሎ እንዳውም ተመሊ ካብ ናብ ዓስቱ ናይ 17 ዓመት ጀሚሩውን ክኸውን ኣለዎ ማንም ንዓዱ ዝተቃለሰ ዓብይ ክብሪ ክወሃብ ኣለዎ ትግራይ ናቱ እያ ናይቱ ዝተጋደለ እያ ناي مان مبجزا خوين ناودل دلو ويك عمد قلنا حب عدي سببا دي إنه هذا خاب إسرائيل كيد حدا عركين دي سببا سي وا تقرأ يكوز مسلو بزو مجانا يا كباب يزن إنه أو إسرائيل مباسي كباب مو زي تجارو خال إتريني لو كل بتقرنياي لما نتقرنياي قرقرالي زار تقرأ أيو عويل زارة بدا مست تقرأ أيو خرام بالله تساوي تقرأ أي كل زي تقرأ أي خال إتريني خايز الزلة ስለዚህ ብዙ መንገድ አየር ኢትዮጵያ ክዕጸለዎ አይጠቅመናን አብይ አህመድ ክፍት ገይርዎ ዝንህ ገንዘብ ስለዝረኽወል እዩ ብጣዕሚ ብኽቡር እዩ መንገድ አየር ኢትዮጵያ ካብ መቀለ ዘመላልሰሉ መናእሰይ አውቶቡሳት ክዕጸው ኣለዎን እዚ ሕግዚ ተለለ ክወጽ ኣለዎ ናዋልኩ ሰማዕተይን ህዚ አውዚ አኽለኒ ክሻዕ ዝቅጽል ግዜ ሰላም ብሰፊሑ ከዓመ ምስ ተጋዳላይ ጀርመን ኮይናውን በደንብ ገርና كريينا كنقصلو لينا افتنا يصباح بروجرامنا هذه واخاتكمنا مساء زلو بتعمي دس زبل زينا اين حيزنا لكم مسينا نامو شير غور ولا يغور ونالكو دحانو على دحان حدرو تشاو